Édition Bilophone présente شامورات وري حمادي parolier. قول امرو قول. اليد في اليد ومدينا العهد ما يطيحش علامنا، ومازال في انغولا تتعاود وهذا عامنا. اليد في اليد ومدينا العهد ما يطيحش علامنا، ومازال في انغولا تتعاود وهذا عامنا. l'Algérie l'Algérie qualifiée في انغولا غادي نديرو فيه. l'Algérie l'Algérie mondiale ان شاء الله يا ربي championne. يهدر علينا ورانا شايعين، قالوا les Algériens qualifiés راهم جايين. Le monde كاع يهدر علينا ورانا شايعين، قالوا les Algériens qualifiés راهم جايين. l'Algérie l'Algérie qualifiée في انغولا غادي نديرو فيه. l'Algérie l'Algérie mondiale ان شاء الله يا ربي championne. هذه البدية غادي نخلعو فينا في 2010، نجيبو la victoire ويعاودو يشوفونا في Canal Plus. هذه البدية غادي نخلعو فينا في 2010، نجيبو la victoire ويعاودو يشوفونا في Canal Plus. l'Algérie l'Algérie qualifiée في انغولا غادي نديرو فيه. l'Algérie l'Algérie mondiale ان شاء الله يا ربي championne. La Coupe d'Afrique مع لي بات تما الهضرة تبان، كيما بكري يعاودو يولو يامات الزمان. La Coupe d'Afrique مع لي بات تما الهضرة تبان، كيما بكري يعاودو يولو يامات الزمان. l'Algérie l'Algérie qualifiée في انغولا غادي نديرو فيه. l'Algérie l'Algérie mondiale.